دروت و درہبات بلوچ راج، ہر کجا نشتگے وش و وش دل باتے۔ امروز ء گم و رنج، سکی سوری بہ مگنداتے۔ گلیں چاروکاں، مرچی ما اتکگیں ملانٹ ء واجہ دوستین ء باگ ء۔ واجہ ہمدا ما ملاقات کتا باگ سرا، ما واجہ ء چیزے جست کنیں۔ اے واجہ صیاد ء، دائم اشیا سید جتا، کوہا شتا۔ اور ما جست کنیں کہ یا سفرے صیادی ء مئے گلیں چاروکانی دیما بگوشیت تو واجہ ء لاکھ منت۔ واجہ دوستین ولد فقیر عبدوی جاہ بنند بیتہ پیسر، مرچی باندا ملانٹ ء۔ واجہ دوستین، ما ترا جست کنگا ایں کہ تو یک سفرے صیادی کہ مئے گلیں چاروکاں بگوشے گوں، تئی لاکھ منت۔ واجہ، بلے ہستے منی میت ہمدا ملانٹ آیا۔ جی۔ او، منی مات، مردم، برات ہستیں عبدویاتاں۔ جی واجہ۔ گڑا لگتے ما حیال کو کہ براں ماتا چاراں۔ جی ہاں۔ براتاں۔ گڑا مشت عبدویا یک دو چم نشتاں گندکے کو۔ جی۔ گڑا پدا واتر باریگا، گڑا منی ماتا گوشت کہ تو کوہے بچار گوں۔ جی واجہ۔ حسین بخش بار گوں، منی براتا کسترین حسین بخش بار گوں، کوہے بچار گوں۔ جی واجہ۔ او مارا سید گوشت دلائیں۔ جی۔ من گو ہر شہر ما وتی براتو گڑا رحیم بخش معلوم بی، رحیم بخش ابام بخش۔ جی واجہ۔ گڑا آیا گو کہ ما ہوں کایان گوں۔ جی۔ من گو ہر شہر تو ہوں بیا گوں، گڑا ما ہمراہ بیتیں۔ جی۔ ما کرا کنیا بردا بیتیں، ما آتیاں کل کیر کپتیں، پاد آتیں بردا بیتیں۔ جی واجہ۔ دمات کو گم پٹاکیا لگ بیتیں۔ جی۔ گیت کور سرا۔ اچھا۔ مثلاً ہمے مرچیگیں سیدانی پدیں۔ جی۔ ہمے کنڈا ایر کپتگاں، دیم پہ قبلہ شتگاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ داں ما ہمے سیدانی پد ما گراں کو دا جوگ ڈاکا ما اتکیں، ما سید نیتاں، ما اتکیں پاتن کور ڈاک سرا، ما سید نیتاں۔ جی واجہ۔ گڑا ما وتی براتا کسترین گو جنتے کہ تو برو پاتنے گو رونگ کور آوار ہم دامے بجاں۔ جی۔ ما رونگا و بزان دیمگا چاریں رو شپا محمود کائیں۔ جی واجہ۔ منی مارمیں برات شو ہمود آتے، ما اے رونگ دیماگو، داں اے بزانی دیماگو، رونگ کور، اے ما چرتا ما سید نیتاں۔ جی۔ ما شپا اشتے ہمود پاتنے رونگا واراں۔ جی واجہ۔ ما شپا ہمود نگنے پات کوات، ما دل حیال کو کہ سید اینگو نیات۔ ہاں۔ اے سید پدا پر رودرتکی شو۔ جی۔ اور صبح روز بی، صبح پات کے پدا ما پین تک کورا بردا بیتیں، پدا کہ ما سید جملا ایر کپتیں۔ جی۔ گڑا ما تو گنج ڈواریاں بردا بیتیں۔ ما تے گندن برد کے سرا نشتیں۔ جی۔ من سیدا ما گندن کروچی کور سرا۔ ماشاءاللہ۔ ہمودا ظاہراں۔ جی۔ دا ما رحیم بخش گوا کہ سید ہمان تا چیرا سے آپ ہی ہوا۔ ہاں۔ سیدار سید ہمیں آپا کہ۔ جی۔ او منی برات آبری کسانا۔ جی۔ دا من برات زور گون ما ایک پنچ یا جاگہ یو۔ دا منا رحیم بخش برات ایر کن، گڑا سید جنے پتہ کر من گو انا گڑا برات دیریں گون۔ ہاں۔ یا جا گاڑ بیا گالو کتو، من گاڑ چا ایر گپت۔ جی۔ ما چیر ترات کہ من گو سید بلندے، من سرا پات کہ من سید چار بر سید کجا گو شتا۔ جی واجہ۔ من کہ سر پات گون چا سید ہمدا میں چیرا، آپ وقت ہمدا میں چیرا اوشتاتگاں۔ ماشاءاللہ۔ دا بل ہمیں ایک جہلیں گوات جان ہمیں کوش، ہمیں کوش۔ جی۔ ہمیں برائی کوش ہاں۔ جان۔ تو پا میں دوئیں ٹوٹواں۔ ماشاءاللہ۔ یا ٹوٹویں منی یا کہ رحیم بخش گے۔ ہاں۔ ما رحیم بخش گوا کہ سید ہمشہ میں چیرے بل چداں کمو پشتاں۔ ہاں۔ نزدیکیں ڈوکی پرے ما تو ہما ڈوکا۔ ہاں۔ او ما تی مرویں براتا گوشت کہ تو ہمدا بنیں۔ سید ہم چیرا اوشتاتا۔ سرا پاد مکن، جب تک توپان توار نکن، تو سرا پاد مکن، سرا تو پاد بکن، سرا گپی سید رو۔ جی۔ آ زمینداریں مردمے، زمینداریں مردمے، آ یا ہوا شارے۔ جی۔ سمے کپتے سید نزدیک تو کسے رحیم بخش گاڑ بی۔ ہاں۔ رحیم بخش گاڑ بی، چہ داد مات کو نہ کنا۔ ماشاءاللہ۔ من گوشت تو ادا بنند، نی سید نزدیک ہے۔ ہاں۔ ما رواں چا اودا نزدیک ترا، پچی توپان ٹوٹی بلکہ تیراں تابداں گوات۔ ہاں۔ او ما لگتے۔ تو ادا بنند وقتی من توپان توار کرتے، دیم پہ دیم در کایاں۔ شاباش۔ تو ہم بجنگوں۔ چہ چارے مریں بل نادے مشت ہما جاگہ کہ سیدان ڈوک محمود اشتاں۔ داں۔ یا سیدے سلام چریں بلائیں گڈیں سیدے مات گڈے شن سروگے نا۔ ہاں۔ سنگل دستے۔ ہمشی من جات تپنگے، یہ ہمیں جاگہ ہے ناسورے۔ ناسورے، ہاں۔ آ دیرا میں تو ہما دیر گاٹوری چاک دے من دگہ تیرے جا آ ہوں ہمودا کاپتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ داں دگہ میں تو ہما سر ترا اوشتاتے من جا دگہ تپنگے آ ہمودا کاپتا۔ سید ہو۔ دو پر ہمیں پنکو والا کہ رحیم بخش در کے ترا جنان کتن، جنان کتن۔ داں۔ من چارے نے ٹوٹیں تو تیر سرا نے کمو پشت۔ پشت نرساں۔ او، نے تیران بجناں گن رتن، بلے گپتی کہ نہ لگاں۔ نہ لگاں۔ اور من نہ جا رحیم بخش سید چار دان تیر جا، سید ما داکا سر کتا دے پہ رحیم بخش تیرا نہ لگے یعنی؟ نہ، آن تیرا نہ لگے۔ سید آنا بل تو جتا ماشاءاللہ، ہاں نا، بس ترا۔ ہاں، سید، سید، سید۔ بزاں رحیم بخش آ، یکیں سید آتے دیک ہمدا کا دا دوئیں نیتانا۔ شاباش، ہاں۔ ہاں، داں۔ تے شتا ما رحیم بخش ایر کپتیں آت کہ ہمیں سید ہلال کو منی برات ہوں چانگو مرحوم آت۔ ہاں۔ داں مان چہ برات گو کہ ایشی تو بڈا کا چیرا آپ ہی ہا۔ شاباش۔ تو برو ہم آپ سرا من رحیم بخش آ دیما دیگہ دو کپتا ما ہما بڈا کنے کائیں۔ رحیم بخش سید و نہ، سید و آ دیگہ ہما شتا۔ او سید و ہم یکیں نہ کت مانگا نہ دیگہ دو اودا کپتا۔ ہاں۔ تو نیتاں کپگا گوشی نہ ما نیتاں مانگا دیما دو اودا کپتا سرترا گوشی ہو۔ داں ما شتیں سر آ مرتگاں۔ مرتگاں۔ آ مرتگاں، ہما تے ہلاک تن بردا کتن۔ ما کہ آپ سرا منی مرحومیں برات نیتکا۔ ہاں۔ داں ما شک بیتاں کہ آورتی نہ کن۔ آورتی نہ کن۔ من رحیم بخش تو شام پانا بی ما رواں براتا چاراں۔ ہاں۔ ما کائیں مثلاً دست بعد پاد کہتے ہیں۔ پاد اتک نہ کن۔ سید لیٹی، سید چیرگائیں و حسین بخش سفران۔ ہاں۔ مگہ ہم چہ تر نمارینی بسی آؤ کہ آپ وارتے لاپی مدنے۔ لاپی مدنے نی لیٹی مگہ ہر چوکر کن بلے۔ من دست پاد باتاں من گلو کو تو مات کے ہم آپ سرات۔ بڑا گرم بی، ما گوشت پات کو وارت، جانے شوشت، داں بیگاہ۔